وبركاته. الحمد لله الحمد لله العلي الكبير المتعال والصلاة والسلام على صاحب الشرف والكمال الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم و
ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. وقال الله تبارك وتعالى إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا یا الہی جب تک میرے جسم میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے الہی تو رحیم ہے تو کریم ہے اللہ تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا مولا تیرے کرم پہ ہم کو یقین ہے سامعین محترم واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز قابل قدر نوجوان ساتھیوں پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات عزت مند اسلامی روحانی ماؤں اور بہنوں اس گاؤں کھر پاچک دے علاقہ رائے ونڈ دے غیور باشعور باوقار مسلمانوں اس مسجدی زندہ دل انتظامیہ اور زندہ دل خطیب و امام دلی دعا ہے اللہ سبحانہ و تعالی ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ عالی اندر شرف قبولیت عطا فرمائے ساڈا مل بیٹھنا سننا سنانا محبت و عقیدت دا اظہار کرنا قرآن و حدیث دا پرچار کرنا اللہ پاک ساڈی سارے دی بخشش اور نجات دا ذریعہ بنائے جس طرح اج 15 رمضان المبارک 2016 دے اس دعوت افطار پروگرام اندر کٹھے ہاں مولا کریم اسی طرح جنت کٹھے ہاں فرمائے نبی پاک علیہ السلام دے حوض کوثر تے کٹھے ہاں فرمائے جنہ دوستاں نے احباب نے آج دے اس پروگرام دا انتظام اور اہتمام کیتا ہے میں دعا کرنا اللہ پاک سب دیا محنتا قبول فرما کے نبی پاک دے ہتھاں چو حوض کوثر نصیب فرمائے میرے تو قبل برخوردار مولانا سلمان شریف صاحب خطاب کر چکے نے اللہ پاک ساڈے اس پتیجے دا بیان قبول فرمائے تہاڈا دل زمین نال سننا قبول فرمائے برخوردار سلمان نو ویکھ کے کچھ سال پہلے دا زمانہ یاد آیا جدو مولانا محمد شریف صاحب الہ‌آبادی رحمت اللہ علیہ بڑے بڑے دور دے سان لمبے سفر کیتے ہری پور ہزارے دے سفر توف کیا اور نجف پورا پہاڑاں دے سفر آزاد کشمیر دے علاقے چسی کٹھے الحمدللہ گئے اور ایک مرتبہ برطانیہ چوں انگلینڈ چوں ساڈا میرا اور مولانا شریف صاحب دا سپانسر بھی کٹھے آیا مگر مولانا دی زندگی نے وفا نہ کیتی میں دعا کرنا اللہ جنت جگہ عطا فرمائے میں اس وقت اللہ دی توفیق نال
سفر عمرہ تے گیا سا، بیت اللہ شریف اندر باب عبد العزیز سے بیٹھے سا، جدوں میں موبائل تے میسج آیا کہ مولانا شریف صاحب اللہ کل چلے گئے۔ اللہ دی توفیق نال بیت اللہ دے سین اندر میں اپنے ساتھی کٹھے کر کے انہوں دا جنازہ پڑھایا۔ میں دعا کرنا اللہ ساڈے اس رفیق سفر مرد درویش مولانا شریف صاحب اللہ جنت دیاں بہاراں عطا فرمائے۔ علماء واسطے دعاواں کریا کرو، جڑے زندہ نے انہوں دی صحت زندگی دی دعا کریا کرو۔ بڑے بڑے مشکل اور کٹھن سفر کرنے پیندے نے، بڑے بڑے طویل و دراز سفر کرنے پیندے، بس اے احباب دیاں دعاواں اور اللہ دیاں کرم نوازیاں نال ہی ممکن نے۔ اللہ پاک تانوں بھی سلامت رکھے اور سانوں بھی اللہ سلامت رکھے۔ حضرات ایک بات توجہ نال سنیے کہ جیڑا بھی انسان مرد ہوئے یا عورت ہوئے، اللہ پاک دی رضا واسطے عمل کردا ہے، کوئی نیکی کردا ہے، اللہ نے قرآن پاک اندر اعلان فرمایا ہے کہ لا نزیع اجر من احسن عملا، اسی کسے مزدور دی مزدوری نو ضائع نہیں کردے، کسے بھی عمل کرن والے دے عمل نو ضائع نہیں کردے، بلکہ وہ پورا پورا بدلہ تے صلہ عطا کرنے ہاں۔ گرمیاں دے روزے رکھنے والو، رات دے قیام کرنے والو، سحریاں اور افطاریاں دے اہتمام کرنے والو، کثرت نال اللہ دے قرآن دی تلاوت، سخاوت اور عبادت کرنے والو، ذکر و اذکار اور توبہ استغفار کرنے والو، انشاءاللہ اے محنتاں ضائع نہیں جان گیاں، ادا اللہ ضرور صلہ عطا فرمائے گا۔ اور پھر صلہ کی عطا کرے گا؟ ویکھو نا، حبس بھی بڑا ہے، گرمی بھی بڑی ہے، یہ باوجود تسی ماشاءاللہ روزے رکھتے ہو۔ اے جنی گرمی حدت اور شدت برداشت کیتی ہے، جنا جان نو دکھ دیتا ہے، جنا جان نو جوکھا اندر پایا ہے، انشاءاللہ جدو جنت دا دروازہ باب الریان گزرو گے نا، ایسی ٹھنڈ پے گی اے سارے دنیا دے دکھ ہی بھل جان گے، ایسی سینے ٹھنڈ پے گی، ایسی بہار محسوس ہوئے گی۔ ویکھو نا، الحمدللہ اللہ نے دنیا تے سیزن بنائے نے، چاولاں دا سیزن ہے، کنک دا سیزن ہے، مکئی دا سیزن ہے، آلواں دا سیزن ہے، پھر جناب اے پولٹری فارم والیاں دا اپنا سیزن ہے، ہر کاروبار دا ایک سیزن ہوندا ہے۔ ہن درزیاں کول جاؤ، او کپڑے سین واسطے لیندے نہیں، کہندے جی اساں ہن بکنگ بند کیتی کیونکہ ساڈا سیزن ہے۔ ہر کاروبار دا ایک سیزن ہے، اور سیزن وچ آ کے ہر بندہ دن رات ایک کر دیندا ہے، خوب محنت کردا ہے، رات بھی محنت، دنے بھی محنت کردا ہے، حالوں بحال ہو جاندا ہے، کھانا بے ٹائم، سونا بے ٹائم، پوچھن والا پوچھدا ہے جناب کیویں اج کپڑے نہیں بدلے، کیویں حال کی بنیا ہے، کہندا پا جی تانوں نہیں پتا ساڈا سیزن، بولو تے صحیح، ساڈا سیزن ہے، آج سیزن تے چار دن کٹ کے کما لانگے، محنت کر لانگے، سارا سال موج نال کھاوانگے، پریشانی نہیں ہوئے گی، ٹینشن نہیں ہوئے گی۔ حضرات اے دنیا دے سیزن نے، الحمدللہ رمضان مومنہ واسطے نیکیاں دا سیزن ہے۔ بولو رمضان مومنہ واسطے نیکیاں دا سیزن ہے۔ بولو بولو رمضان مومنہ واسطے نیکیاں دا سیزن ہے۔ اے نیکیاں دا سیزن ہے، دنیا دے سیزن، توجہ میرے ول، کسے نے سیزن کمایا منڈے دی شادی کر لئی، کسے نے سیزن کمایا بیٹی دی شادی کر لئی، کسے نے سیزن کمایا بیٹے نو 125 ہونڈا موٹر سائیکل لے دیتا، کسے نے سیزن کمایا نوے ماڈل دی گڈی لے آندی، جی ایل آئی ایکس ایل آئی لے آندی، کسے نے جناب سیزن کمایا کسے نوی کالونی اندر پلاٹ خریدیا، کسے نے سیزن کمایا لاہور دے بیریا ٹاؤن اندر پلاٹ خریدیا، کسے نے سیزن کما کے سونا گھر بنایا، کوٹھی بنائی، ٹریکٹر لیاندا، تھریشر لیاندا، اے رمضان او سیزن جے جیدی کمائی کر کے بندہ جنت کوٹھی پا سکدا ہے۔
سبحان اللہ ہولی کہو ذرا اور روزہ لگ جائے گا ہولی کہو ذرا چلو تہاڈی مرضی حضرات اے رمضان نیکیاں دا سیزن ہے اس سیزن دیا کمائیاں کر کے بندہ جنت کوٹھی خرید سکتا ہے اللہ تعالی سارے کوٹھیاں عطا فرمائے آمین اللہ تعالی جنت بنگلے عطا فرمائے آمین اللہ جنت محل عطا فرمائے آمین جنت دے حور و خلمان عطا فرمائے آمین جنت دے پھل میوے اور مشروبات عطا فرمائے آمین آئیے سنیے ذرا اللہ اکبر کبیرہ ویکھو نو عید قریب آ رہی ہے نا الحمدللہ تے کہہ دیو عید قریب آ رہی ہے آپ وڈے وڈے شہر جاؤ نا رائے بن جاؤ لاہور جاؤ فیصل آباد جاؤ جنرل سٹوراں تے شوز دیا دکانوں تے بینر لگے ہون گے کسے لکھا ہوئے گا ڈسکاؤنٹ 50% 40% 30% ڈسکاؤنٹ مطلب کیا ہے پرانیاں ورائٹیاں پرانے ڈیزائن سستے ریتا دے کڈو نواں مال لیا عید آ رہی نواں مال لیا انہاں جناب سیلاں لائیاں سیل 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 ہاں ہاں اللہ نے بھی ایک سیل لائی ہے اللہ کہندا ہے انہاں دیاں سیلاں بھی ویکھو ادھر میری رحمت دی سیل بھی ویکھو یا اللہ تساں مہربانی کی کیتی ہے تساں ڈسکاؤنٹ کی کیتا ہے اللہ کہندا ہے نفل پڑھی جاؤ فرض دا ثواب لئی جاؤ نفل پڑھی جاؤ سارے بولو جن روزہ لگے اچھی بولو یا اللہ جڑا ہولی بولے چول تھوڑے ملن نفل پڑھی جاؤ فرض دا ثواب لئی جاؤ فرض پڑھی جاؤ 17 فرضاں دا ثواب لئی جاؤ ایسے ہی ڈسکاؤنٹ کون کر سکتا ہے ایسا پیکج کون دے سکتا ہے رمضان چ عمرہ کرو حج دا ثواب لے جاؤ العمرۃ فی رمضان تعدل بالحج رمضان چ عمرہ کرو حج دے برابر ثواب لے جاؤ سبحان اللہ لو ہن سنیے ذرا قرآن اللہ ذل جلال دا مالک دا وعدہ ہے ان الذین آمنوا وعملوا الصالحات انا لا نضیع اجر من احسن عملا اللہ پاک نے فرمایا اسی اپنے بندیاں تے عملاں نوں ضائع نہیں کران گے اسی انہاں دیاں مزدوریاں پوریاں پوریاں ادا کران گے اللہ اللہ جنہاں ساڈی خاطر بھوکھا پیاساں برداشت کیتیاں نے جنہاں نے اپنا مال میرے رستے اندر قربان کیتا ہے اللہ جنہاں نے اللہ پاک دے قرآن واسطے راتاں گزاریاں اپنا ٹائم گزاریا تلاوتاں کیتیاں نے سبحان اللہ مالک کبریا فرما دے نے انہاں دے سلے پورے پورے عطا کران گا اللہ جی کی عطا فرماؤ گے مالک کائنات نے فرمایا کانت لہم جنات الفردوس نزلا جنت الفردوس دیا باغ اندر انہاں دیاں مہمان نوازیاں کراں گا جنت دیا باغ اندر میزبانیاں کراں گا اللہ اکبر کبیرہ او مسلمان نو توجہ نال سن لیا جانا محبت نال سننا عقیدت نال سننا میں صدقے جاواں قربان جاواں مالک کائنات دا قرآن اعلان کر رہا ہے جڑے اللہ واسطے محنت کرن گے اللہ واسطے تنگیاں برداشت کرن گے اللہ جنت الفردوس اندر میزبانی کرے گا اللہ اسے واسطے مسلماناں میں تینوں عرض کرنا چاہنا اللہ اکبر کبیرہ اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو اچھی کہو اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو کر لو رب نو راضی دکھ دے کے جان نو اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو اللہ مومنا اے تیرے کول سال پیچھو آیا ہے کوئی یو پی ایس وغیرہ کوئی نہیں تھوڑا حضرات توجہ فرماؤ میں چپ رہا کہ جاری رکھا نہیں میں تو جاری رکھا گا میں کہڑا بتی تے چلنا میں تو اللہ دی رحمت تے چلنا میں تو جاری رکھا گا چلو سری افطاری تو بعد تو ہوئی جائے گا نا انشاءاللہ پھر خیر ہے روزے بتی تے کھولاں گے اپاں انشاءاللہ مومنا اے تیرے کول سال پیچھو آیا اے مومنا اے تیرے کول سال پیچھو آیا اے تیرے لئی رحمتاں تے برکتاں لے آیا اے تیرے لئی رحمتاں تے برکتاں لے آیا اے نیکیاں دے نال راضی کرو رحمان نو اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو
اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو کر لو رب نو راضی دکھ دے کے جان نو اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو بڑا پیارا جملہ ہے اگے پیچھے بندہ جے کوئی عمل کماوندا اگے پیچھے بندہ جے کوئی عمل کماوندا دساں دا ثواب بندہ رب کولو پاوندا اگے پیچھے بندہ جے کوئی عمل کماوندا دساں دا ثواب بندہ رب کولو پاوندا آیا رمضان نال 700 ملان نو آیا رمضان نال 700 لران نو اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو کر لو رب نو راضی دکھ دے کے جان نو اللہ پاک بھیج آئے ماہ رمضان نو اللہ اکبر کبیرہ حضرات توجہ فرماؤ ذرا جڑی بات میں سمجھانا چاہ رہا اللہ پاک ایک ویلا آئے گا اپنے بندے دی پوری پوری مزدوریاں عطا فرمائے گا ایک دن بی بی ام سلمہ رضی اللہ تعالی عنہ نبی پاک دی خدمت آ رہی حاضر ہو جاندیاں نے آ کے نبی پاک نو رضاں کر دیے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیارے محبوب جی اللہ دے پیارے نبی جی اللہ اکبر کبیرہ بیبیاں کہندیاں نے جدو اللہ دا قرآن پڑھنے آ اللہ دے قرآن اندر مرداں دیاں نیکیاں دا بڑا ذکر آندا ہے حالانکہ عورتاں بھی نیکیاں کردیاں نے عورتاں بھی روزے رکھدیاں نے عورتاں بھی سلام قبول کردیاں عورتاں بھی اللہ اللہ کردیاں نے اللہ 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 صدقے خیرات تے عورتاں بھی کر دیاں نے اوکھیاں ویلیاں تے مشکلاں اندر صبر تے عورتاں بھی کر دیاں نے لیکن اللہ دے محبوب جی بیبیاں کہندیاں نے اللہ پاک دے قرآن اندر مرداں دا زیادہ ذکر آیا ہے عورتاں دا کم ذکر محسوس ہو رہا ہے اللہ اکبر کبیرہ بیبی ام سلمہ نے جس ویلے نبی پاک دے سامنے گل کیتی ہے اللہ پاک نے رپورٹاں پہنچیاں فوری اللہ پاک دا قرآن آ گیا اللہ پاک نے فرمایا جبریل جلدی کر میرے نبی تے میرا قرآن نازل کر کے آ میرے محبوب تے میرا قرآن نازل کر کے آ کیویں ان المسلمین والمسلمات ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات چھوٹا قرآن والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجهم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لهم مغفرة واجرا عظیما مالک کائنات نے مرداں تے عورتاں دا اکٹھے ذکر کر کے اللہ پاک نے دعا دی نیکیاں بیان کیتیاں نے نیکی کرن والا مرد ہوے یا نیکی کرن والی عورت ہوے اللہ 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 او لوگو سن لو اللہ پاک دا قرآن ہے اسلام قبول کرن والے مرد اسلام قبول کرن والیاں عورتاں ایمان والے مرد ایمان والیاں عورتاں فرما بردار مرد فرما برداریاں عورتاں اللہ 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 سچ بولنے والے مرد سچ بولنے والیاں عورتاں صبر کرنے والے مرد صبر کرن والی عورتاں اللہ اکبر کبیرہ مالک کائنات نے برابر برابر ذکر کیتا ہے اللہ تو ڈرن والے مرد ڈرن والیاں عورتاں اور صدقہ خیرات کرن والے مرد اللہ اکبر کبیرہ صدقہ خیرات کرن والیاں عورتاں روزے رکھنے والے مرد روزے رکھن والیاں عورتاں اللہ اکبر کبیرہ اور اپنے جسم و جان دی عزت و آبرو دی حفاظت کرن والے مرد حفاظت کرن والیاں عورتاں اور کثرت نال اللہ نو یاد کرن والے مرد کثرت نال اللہ نو یاد کرن والیاں عورتاں یہ ساری نیکیاں بیان کر کے اللہ پاک نے نتیجہ بیان فرمایا اعد اللہ لہم اعد اللہ لہم مغفرۃ و اجرا عظیما ان سارے مرداں تے عورتاں دے واسطے اللہ پاک نے بخشش تیار کیتی ہے تے جنت دی صورت اندر اجر عظیم تیار کر چھڑیا ہے
ਜਿਹੜਾ ਵੀ ਨੇਕੀ ਕਰੇਗਾ, ਜਿਹੜਾ ਵੀ ਨੇਕੀ ਕਰੇਗਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਦਾ ਪੂਰਾ ਪੂਰਾ ਸਿਲਾ ਤਾ ਫਰਮਾਏਗਾ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਓ ਲੋਗੋ ਸੁਣੋ, ਮੇਰਾ ਮਾਲਕ ਕਿਵੇਂ ਸਿਲਿਆ ਤਾ ਕਰ ਰਿਹਾ ਹੈ? ਮੇਰੇ ਪਾਕ ਨਬੀ ਜਨਾਬ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੱਕੀ ਉਹ ਮਦਨੀ ਤਾਜਦਾਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮਿਰਾਜ ਤੇ ਗਏ ਨਾ, ਮੇਰੇ ਮਾਬੂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਾਲੀ ਸ਼ਾਨ ਬੰਗਲਾ ਨਜ਼ਰ ਆਏ, ਬੜਾ ਸੋਹਣਾ ਮਹਿਲ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਬੜਾ ਸੋਹਣਾ ਘਰ ਨਜ਼ਰ ਆਏ, ਡਲਕਾਂ ਮਾਰਦਾ ਨਜ਼ਰ ਆਇਆ, ਇੰਜ ਲੱਗਦਾ ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਨਬੀ ਰਸੂਲ ਦਾ ਮਹਿਲ। ਮੈਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਏਡਾ ਸੋਹਣਾ ਬੰਗਲਾ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ? ਲਿਮਨ ਹਾਸਲ ਕਸਰ, ਇਹ ਮਹਿਲ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ ਗਿਆ? ਦੱਸਿਆ ਗਿਆ ਲੇ ਰਜੁਲ ਮਿਨਲ ਅਰਬ, ਇੱਕ ਅਰਬੀ ਇਨਸਾਨ ਹੈ, ਅੱਲਾਹ ਨੇ ਏਡਾ ਸੋਹਣਾ ਬੰਗਲਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਬਣਾਏ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਉਂਦੇ ਮੇਰੇ ਦਿਲ 'ਚ ਖਿਆਲ ਆਇਆ ਆਨਾ ਮਿਨਲ ਅਰਬ, ਮੈਂ ਵੀ ਤੇ ਅਰਬੀ ਹਾਂ, ਇਹ ਘਰ ਮੇਰਾ ਹੀ ਹੋਏਗਾ। ਪਰ ਤਸੱਲੀ ਨਾ ਹੋਈ, ਮੈਂ ਫਿਰ ਸਵਾਲ ਕਰ ਛੜਿਆ ਲੇਮਨ ਹਾਜ਼ਲ ਕਸਰ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਮਹਿਲ ਕੀਦਾ ਏ? ਦੱਸਿਆ ਗਿਆ ਸੋਹਣਿਆ ਲੇ ਰਾਜੁਲ ਮਿਨਲ ਕੁਰੈਸ਼, ਇੱਕ ਕੁਰੈਸ਼ੀ ਬੰਦਾ ਹੈ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਇਤਨਾ ਸੋਹਣਾ ਮਹਿਲ ਬਣਾਇਆ ਹੈ। ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਔਰ ਯਕੀਨ ਮਜ਼ਬੂਤ ਹੋ ਗਿਆ, ਕਿਉਂ? ਆਨਾ ਮਿਨਲ ਕੁਰੈਸ਼, ਮੇਰਾ ਕਬੀਲਾ ਕੁਰੈਸ਼ ਹੈ, ਮੇਰਾ ਖਾਨਦਾਨ ਕੁਰੈਸ਼ ਹੈ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਮਹਿਲ ਅੱਲਾਹ ਨੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ ਹੋਏਗਾ। ਲੇਕਿਨ ਤਸੱਲੀ ਨਾ ਹੋਈ, ਮੈਂ ਤੀਸਰੀ ਵਾਰ ਸਵਾਲ ਕਰ ਛੜਿਆ ਹੈ ਲਿਮਨ ਹਾਜ਼ਲ ਕਸਰ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਬੰਗਲਾ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਮਹਿਲ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਘਰ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਅੰਦਰ ਬਣਾਇਆ ਗਿਆ? ਦੱਸਿਆ ਗਿਆ ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡੇ ਮਹਿਲਾਂ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ, ਤੁਹਾਡੀਆਂ ਕੋਠੀਆਂ ਦੇ ਕਿਆ ਕਹਿਣੇ? ਹਾਜ਼ਾ ਉਮਰ ਰੱਬ ਨਿਲ ਖਤਾਬ, ਇਹ ਤੇ ਉਸ ਉਮਰ ਦੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਬਣਾਇਆ ਜਿਹਨੂੰ ਤੁਸੀਂ ਦੁਆਵਾਂ ਚ ਮੰਗ ਮੰਗ ਕੇ ਲਿਆ ਏ, ਜਿਸ ਦੀਆਂ ਰੱਬ ਦੇ ਰਸੂਲ ਤਾਂਗਾਂ ਰੱਖੀਆਂ, ਜਿਸ ਦੀਆਂ ਰੱਬ ਦੇ ਰਸੂਲ ਤਾਂਗਾਂ ਰੱਖੀਆਂ। ਰੋਜ਼ੇਦਾਰੋ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਸੁਣਨਾ ਜ਼ਰਾ, ਜਿਸ ਦੀਆਂ ਰੱਬ ਦੇ ਰਸੂਲ ਤਾਂਗਾਂ ਰੱਖੀਆਂ, ਰਾਜ ਦਾ ਤੱਕਣ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ। ਜਦੋਂ ਦੀ ਸੈਰੀ ਤੁਸਾਂ ਖਾਧੀ ਏ, ਉਦੋਂ ਦੀ ਮੈਂ ਖਾਧੀ। ਨਾਰਾ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਜਿਸ ਦੀਆਂ ਰੱਬ ਦੇ ਰਸੂਲ ਤਾਂਗਾਂ ਰੱਖੀਆਂ, ਰਾਜ ਦਾ ਤੱਕਣ ਹਜ਼ੂਰ ਦੀਆਂ ਅੱਖੀਆਂ। ਇਸਲਾਮ ਦੀ ਜੋ ਬਣ ਕੇ ਬਾਹਰ ਆ ਗਿਆ, ਇਸਲਾਮ ਦੀ ਜੋ ਬਣ ਕੇ ਬਾਹਰ ਆ ਗਿਆ, ਸ਼ਾਲਾਂ ਵਾਲਾ ਉਮਰ ਜਰਾਰ ਆ ਗਿਆ, ਸ਼ਾਲਾਂ ਵਾਲਾ ਉਮਰ ਜਰਾਰ ਆ ਗਿਆ, ਮਦਨੀ ਦਾ ਮੰਗਿਆ ਹੋਇਆ ਯਾਰ ਆ ਗਿਆ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਦੱਸਿਆ ਗਿਆ ਸੋਹਣਿਆ, ਇਹ ਜਿਹੜਾ ਤਹੱਜ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ 'ਚ ਮੰਗ ਮੰਗ ਕੇ ਉਮਰ ਲਿਆ ਏ, ਏਡਾ ਸੋਹਣਾ ਬੰਗਲਾ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਤੇਰੇ ਉਮਰ ਦੇ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ ਅੱਲਾਹ, ਤਾਂ ਤੇ ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਏ, ਇਨਲ ਲਜ਼ੀਨਾ ਆਮਨੂ ਵਾਮਿਲ ਸਾਲਿਹਾਤ ਕਾਲਤ ਲਹੁਮ ਜੰਨਾਤੁਲ ਫਿਰਦੌਸ ਨੁਜ਼ਲਾ, ਜਿਹੜੇ ਵੀ ਇਮਾਨ ਕਬੂਲ ਕਰਨਗੇ, ਇਮਾਨ ਲਿਆਉਣ ਤੋਂ ਬਾਅਦ ਸਾਲੇ ਤੇ ਚੰਗੇ ਤੇ ਸੋਹਣੇ ਅਮਲ ਕਰਨਗੇ, ਜੰਨਤੁਲ ਫਿਰਦੌਸ ਦੇ ਬਾਗ ਅੰਦਰ ਉਹਨਾਂ ਦੀ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਹੋਏਗੀ। ਔਰ ਉਹ ਮਹਿਮਾਨੀ ਕਿੱਡੀ ਸ਼ਾਨਦਾਰ ਹੋਏਗੀ, ਜਿਹਦਾ ਮੇਜ਼ਬਾਨ ਖੁਦ ਰਹਿਮਾਨ ਹੋਏਗਾ। ਉਹ ਯਾਰ ਬੰਦਾ ਆਪਣੇ ਮਹਿਮਾਨ ਦੀ ਜ਼ਿਆਫਤ ਕਰਦਾ ਏ ਆਪਣੀ ਪਸਲੀ ਦੇ ਮੁਤਾਬਕ, ਆਪਣੀ ਤਾਕਤ ਦੇ ਮੁਤਾਬਕ ਕਰਦਾ ਏ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਇੱਕ ਮਜ਼ਦੂਰ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਏ, ਇੱਕ ਦੁਕਾਨਦਾਰ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਏ, ਇੱਕ ਅਫਸਰ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਏ, ਇੱਕ MPA ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਏ, ਇੱਕ ਵਜ਼ੀਰ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਏ। ਔਰ ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾਂ, ਉਹ ਦਸਤਰਖਾਨ ਕਿੱਡਾ ਅਜ਼ੀਮ ਹੋਏਗਾ ਜਿਹੜਾ ਰਹਿਮਾਨ ਦਾ ਦਸਤਰਖਾਨ ਏ। ਮਾਲਕੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਕੈਸੀਆਂ ਕੈਸੀਆਂ ਡਿਸ਼ਾਂ ਰੱਖੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਕੈਸੇ ਕੈਸੇ ਫਲ ਮੇਵੇ ਰੱਖੇ ਹੋਣਗੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਓ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ ਜ਼ਰਾ, ਜਿਹੜਾ ਵੀ ਨੇਕੀ ਕਰੇਗਾ, ਮਰਦ ਕਰੇ ਜਾਂ ਔਰਤ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਹਦਾ ਖੂਬਸੂਰਤ ਸਿਲਾ ਤਾ ਫਰਮਾਏਗਾ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਕਬੀਰਾ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਕੀ ਵੇਖੀ, ਇੱਕ ਸੋਹਣਾ ਜਿਹਾ ਮਹਿਲ ਨਜ਼ਰ ਆਇਆ। ਮੈਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਏਡਾ ਸੋਹਣਾ ਬੰਗਲਾ ਕਿਹਦੇ ਵਾਸਤੇ ਬਣਾਇਆ ਗਿਆ? ਦੱਸਿਆ ਗਿਆ ਸੋਹਣਿਆ ਫਿਰੌਨੀ ਸ਼ਹਿਜ਼ਾਦੀ ਨੂੰ ਕੰਗੀਆਂ ਕਰਨ ਵਾਲੀ ਇੱਕ ਖਾਤੂਨ, ਅੱਲਾਹੁ ਅੱਲਾਹ ਉਹਦੀ ਮਾਸ਼ਤਾ ਏ, ਜਿਹਦੇ ਹੱਥ ਵਿੱਚੋਂ ਕੰਗੀ ਗਿਰ ਗਈ, ਉਹਨੇ ਕੰਗੀ ਉਠਾਉਣ ਲੱਗਿਆ ਪੜਿਆ ਬਿਸਮਿਲਲਾ
فرعونی شہزادی کہن لگی نی اما کیڑے اللہ دا نام پی لینی ہے اخے بیٹی میں او دا نام لینی آ جیڑا میرا بھی اللہ تے تیرا بھی اللہ ہے جیڑا میرا بھی خالق ہے تیرا بھی خالق ہے اللہ اللہ کہن لگی نی اما تو میرے ابو نو رب نہیں مندی میرے بابا نو خدا نہیں مندی نہیں نہیں بیٹی تیرا باپ خدا نہیں عرشاں والا مہربان رب ہے اللہ اللہ کہندی میں ابے نو شکایتاں لاواں گی اپنے باپ نو شکایت لاواں گی اللہ اکبر کبیرہ شکایتاں لگ گئیاں اس بیبی نو دربار اندر بلایا گیا اس بیبی نو دربار اندر طلب کیتا گیا ہے دو بیٹے دے نال نے اللہ اللہ جلاد بلائے گئے جلاد بلائے گئے اگ بالی گئی جناب کڑایا تیل دا جناب اگ تے رکھیا گیا ہے جدوں تیل کڑکن لگ پیا اس مائی دا ایک بچہ چھین کے کھو کے اس کڑکدے ہوئے تیل اندر چھٹیا گیا اکھیاں دے سامنے ویندیا ویندیا لڑکا جناب چرٹ مر ہو گیا ہے کبا بن گیا جل پھس گیا ہے اللہ اللہ ماں بیچاری دی اکھیاں گے نے رہ گیا اللہ کی بن گیا ہے اتنا ظالم میرا پتر مار چھڑیا ہے کہن لگے جلدی کر آسمان والے رب والو پھر جا آسمان والے رب دے انکار کر دے فرعون نو اپنا رب مل لے ورنہ تیرا دوسرا بچہ بھی اگ اندر جلا دتا جائے گا اللہ اللہ کہن لگی نا نا جان تے جا سکدی ہے مگر عقیدہ نہیں جا سکدا جان تے جا سکدی ہے مگر ساڈا مسلمان کہندا جان تے جا سکدی ہے پر روزہ میں بھی نہیں رکھنا ساڈے چھ من دی لاش ہے کہندا روزہ ہی نہیں نوایا جاندا اللہ دی قسمے ساڈے چھوٹے چھوٹے بچے روزے رکھن ڈے نے اور ماواں کٹدیاں نے باپ ماردا ہے نہیں رکھنا روزہ گرمی بڑی ہے تیرا منہ اینا کہ نکلا کہندا نہیں ابا میں رکھنا روزہ میں روزہ رکھنا ہے اللہ دی قسم ہے ساڈے بچے ویر کے روزے رکھن ڈے نے اور ساڈے چھ من دی لاش نو خیرت نہیں آندی شرم نہیں آندی کہندا جی میں 12 بجے تک کچھ کھاواں نا میں اونجی مرن والا ہو جانا 12 بجے تک میں کچھ کھاواں نا میں اونجی مرن والا ہو جانا جی نام مراد نے ویسے مرنا ہی نہیں ہے اور تو 6.5 کلو خوراک کھا مر تے تو پھر بھی جانا ہے آؤ کہن لگی جان تے جا سکتی ہے مگر ایمان ایمان نہیں جا سکتا ایمان نہیں ڈول سکتا اللہ اللہ ظالم کہن لگا اے دا آخری بچہ کھولو جڑا ماں دی چھاتی نال چبڑیا اے بے تردی نال چھیل کے اگ دے کڑائی اندر سٹ دیو جس لے دا بچہ چھینیا ماں دی اکھیاں اگے نیر آ گیا ماں دی چیخاں نکل گیا اللہ اللہ جس لے بچہ اگ اندر سٹیا گیا تیل اندر سٹیا گیا اے بچہ واساں دے کے کہندا اے نی اماں اگر تینوں اگ اندر سٹیا جائے گھبرائی نہ ڈول نہ جائی اماں میرے پیار وچ آ کے ڈول نہ جائیں اماں محبت وچ آ کے گھبرا نہ جائیں اس نار نو نار نہ سمجھی اس نار نو جنت دی گلزار سمجھ لویں اللہ پاک نے دے جنتاں دے دروازے کھول دیتے نے اللہ نے جنت دے دروازے دکھا دیتے ان الذین آمنوا وعملوا الصالحات کانت لہم جنات الفردوس نزلا مالک کبریا فرما دے نے اپنے نیکوکار بندیاں تے بندیاں واسطے میں جنت الفردوس دے باغ اندر مہمان نوازیاں تیار کیتیاں نے اللہ اللہ لو سننا ذرا نبی پاک دی حدیث سناوا مالک کائنات نے اللہ ذل جلال اپنے بندیاں نو کیویں مزدوریاں عطا کردا اے آپ نے فرمایا رحمت کائنات نے فرمایا لوگو جویں اللہ نے آخرت اندر نیکی دا صلہ دینا اے بعض اوقات اللہ دنیا تے وی نیکی دا صلہ عطا کر دیندا اے بعض اوقات نیکی دا صلہ بولو نیکی دا صلہ وی دنیا تے مل جاندا اے اور کدے کدے گناہ دی سزا بھی دنیا تے مل جاندی ہے کیویں شہوپور دے علاقے دو بھرا سن بڑے بڑے ذمہ دار دوہاں دا ایک ایک بیٹا ایک فوت ہو گیا جڑا فوت ہو گیا ہے اے دا وی کو بیٹا دوسرے دا ایکو بیٹا ہن دوسرے دے دل اندر میل آ گئی انہیں سوچیا پرجائی نال بندی نہیں بھرا فوت ہو گیا ہے پرجائی نال باقی رہ گیا ایک بھتیجا یہ کتے رستے چو ہٹ جائے تے ساری زمین دے مالک ہی اسی ساری زمین دے مالک اسی میرا بیٹا آن والے وقت اندر بڑا وڈا زمیندار بن جائے گا اے دے دل اندر میڑا ہی شیطانی آئی شہر گیا ہے گجریلا لے آیا وچ زہر دیاں گولیاں ملائیاں توجہ ہے گجریلا لے آندا وچ زہر دیاں گولیاں ملائیاں
زہر دیاں گولیاں ملا کے اپنے بھرا دے کمرے چ رکھے آئے اور بلا کے بھتیجے نوں کہندا او میرے آ بھتیجے آ میں تیرے واسطے بڑا آلی شان دیسی گھیو دا گجریلا لے آندا ہے جا بچیا جلدی کر جا کے کھا لے کینوں کہندا ہے بھتیجے نوں بولو بھتیجے نوں پیچھے کھڑا سی اپنا پتر سن ڈیا بھی ابا میرے کزن نوں کہہ رہا کہ میں تیرے واسطے کی لے آیا انہیں سوچیا ابا بڑا بے ایمان پتر میں ہاں تے گجریلے پتر میں ہاں گجریلے بھتیجے نوں کھواندا ہے ایویں جیویں بچہ ہوندا ہے نا خیال ہے ویکھا سی ابا کیجا گجریلا لیا ہے اکھ بچا کے نا دوسرے دروازے چ وڑ گئے اندر جا کے چمچی پکڑی تے کھانا شروع کر چھڑیا کی گجریلا کھانا شروع کر چھڑیا ہے دو چمچیاں تین چمچیاں چار چمچیاں جلدی جلدی کھا رہا ہے ادھر زہر نے بھی اندر جا کے کم پانا شروع کر چھڑیا ہے اللہ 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 مسلمان چند منٹ نہیں گزرے اللہ اکبر کبیرہ اے بچہ مچھی وانگ تڑپن لگ پیا زمین تے پیر مار دے ہاتھ مار دے نالے روندا نال کہنا ابو میں مر گیا اے بابا میں مر گیا اے ابا میں مر گیا دوڑیا دوڑیا چیخاں سن کے اندر آیا آ کے کی ویکھیا ہے منہ چو چگ جاری ہے بچہ تڑپ رہا ہے اللہ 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 اچانک منہ چو خون جاری ہو گیا ہے تڑپی جا رہا ہے دوڑو دوڑو ڈاکٹر نو بلاؤ دوڑو دوڑو ڈاکٹر صاحب نو بلاؤ پانی لے کے آؤ ہتھاں پیراں دیاں تلیاں چسیاں گیاں منہ چ پانی دے چمچ پائے گئے اللہ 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 انہاں دے ہتھ پیر چتلیاں چسدیاں چسدیاں بیٹا ہتھاں چ نکل گیا ہے اللہ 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 ہن دیواراں نو ٹکراں مار دے کنداں نو ٹکراں مار دے کہندا لوگوں میں لٹیا گیا میں مارے آ گیا اپنے پیروں تے آپ کہاڑیاں مار بیٹھا رونا روندا تھانے چلا گیا کہندا تھانے دار لا مینوں ہتکڑیاں تے پا دے جیل اندر میں ظالم اپنا پتر مار کے آ گیا اللہ اکبر کبیرہ مسلمان کدے کدے دنیا تے گناہ دی سزا بھی مل جاندی ہے ظلم دا بدلہ بھی دنیا تے مل جاندا ہے نہ کسے تے ظلم کرے آ کر نہ کسے تے زیادتی کرے آ کر نہ کسے دا حق مارے آ کر نہ کسے غریب نوں تنگ کرے آ کر نہ کسے نوں ماڑا سمجھ کے ظلم کرے آ کر اللہ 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 نہ کسے دی بیٹی نوں ماری سمجھ کے یتیم سمجھ کے او دے تے ظلم زیادتیاں کرے آ کر ورنہ تیری اتھیاں دے سامنے ظلم آ جان گے اللہ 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 اور کدے کدے اللہ نیکی دا بدلہ بھی دنیا تے عطا کر دے نے اے دی مثال نبی پاک نے سنائی میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بندہ صحرا چ جا رہے جنگل چ جا رہے اچانک آواز آنی شروع ہو گئیاں اذان آوازاں خیبی آواز آئیاں ایوہ الصحاب ایوہ الصحاب توجہ ہے ایوہ الصحاب اے بادلو اس کے حدیقت فلان اس کی حدیقت فلان میرے فلاں مومن دے باغ نو پانی لا کے آؤ میرے مومن دے باغ نو پانی لاؤ او بدلو میرے مومن دے باغ نو پانی لاؤ اللہ اللہ اس مسافر نے ادھر ویکھیا ادھر ویکھیا پیچھے ویکھیا کوئی آواز دین والا نظر نہیں آیا مگر آواز آئی ہے کہ اے بادلو میرے فلاں مومن دے باغ نو پانی لاؤ انہیں سجے کھبے ویکھیا ہے کوئی نظر نہیں آیا اللہ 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 آخر کی ہویا ہے تھوڑی دیر گزری نا ایک بدلی دا ٹوٹا ادھرو آ گیا ایک بدل دا ٹوٹا ادھرو آ گیا ایک ادھرو آ گیا ہے آسمان ابر آلود ہو گیا ہے اللہ اللہ منٹا اندر بدل گجنا شروع ہو گئے میہ وسنا شروع ہو گیا اللہ ایتھے بھی میہ پا دے یا اللہ ایتھے میہ پا دے ٹھنڈ کر دے ٹھنڈی ہوا چلا دے میرے مولا افطاری دا ٹائم ہے قبولیت دا ٹائم ہے میرے مولا قبول کر لے لو جناب بارش وس رہی ہے میہ آ رہا ہے تے جدو بارش برسی نا تے سارا پانی نشیبی علاقے نیویں علاقے اندر چلا گیا اور نیویں علاقے اندر چل کے کھالا بن گیا ہے رڑنا شروع ہو گیا چلنا شروع ہو گیا اللہ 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 پانی رڑدا جا رہے چلدا جا رہے اے مسافر بندہ ویکھدا ہے پانی کدھر جا رہے پانی دے نال نال پانی دے نال نال جا رہے اللہ اکبر کبیرہ حضرات گرامی ذرا توجہ کر دیا جانا یہ جدھر نو پانی جا رہے نال نال جا رہے اللہ اکبر کبیرہ جو تھوڑا جا دور گیا کی ویکھیا ہے بڑا سونا باغ پھلاں دا لدیا ہویا باغ اے دے اندر ایک مرد درویش پانی لا رہے ہیں نالے اللہ دا ذکر کر رہے ہیں نالے ٹوکاں سدیاں کر رہے ہیں نالے اللہ پاک دا ذکر کر رہے ہیں اللہ اللہ نالے باغ نوں پانی لا رہے ہیں اے بندہ گیا انہیں سلام بلایا کہندا با جی بزرگو تہاڈا ناں کی ہے
انہیں کیا بھی نہ تے میں دس دینا، پہلے تو دس نا بھی تینوں میرے نام نال غرض کیے کی کم پی گیا ہے. کہنا یار اپنا نام تے دس. انہیں وہی نام دسیا جہے نام تو آواز آئی سی، مثال دے طور تے عبداللہ. جی میرا نام عبداللہ. او اچھا تہاڈا نام ہے. جی میرا ہی نام ہے. اللہ اکبر. کہنا خیر تسی اتنا سفر کر کے میرے والا ہے. کہندا یار میں صحرا اج سفر کر رہا سا، اچانک آواز آئی تیرے نام تے آواز آئی ایوہ الصحاب اس کی حدیقت فلان. اے بدلو میرے فلان مومن دے باغ نو پانی لاؤ. اللہ اللہ اللہ. میرے ویندے ویندے بدل آئے، میرے ویندے ویندے میں وسے آئے، اور مین دا پانی بارش دا پانی کھالے اندر آیا اور او کھالا تیرے باغ ول آئے. میرے دل اندر شوق پیدا ہویا، اج اس بندے دی سیارت کرنی چاہی دی ہے، اس بندے دا چہرہ ویکھنا چاہی دا ہے، اس بندے دا دیدار کرنا چاہی دا ہے جدے باغ نو پانی لان واسطے بدلاں دیاں ڈیوٹیاں لگ دیاں نے. میں تے یار بڑا پند کر کے آیا، صرف تینوں ویکھن واسطے آیا. تے جے ہن محسوس نہ کرے سوال کر لواں، کر لے بھی سوال کی کرنا ہی. کہندا جناب ایک گل دا جواب تے دیو نا، تو نیکی کیڑی کرنا ہے جدا اللہ تینوں دنیا تے صلا عطا کردا ہے. وہ کیڑی نیکی کرنے جدا اللہ پاک تین دنیا تے سلا عطا کردا ہے. اللہ اللہ اللہ. کہندا یار ہور تے نیکی یاد نہیں، ایکو عمل یاد ہے آ جڑا اللہ پاک نے سونا جا باغ عطا کیتا ہے نا، اس باغ دا پھل تیار ہو جائے گا، یہ پھل تیار ہو جائے گا. پھل توڑا گا، یہ تین حصے کراں گا، ایک حصہ میں اپنے بچیاں واسطے لے جاواں گا، ایک حصہ باغ تے خرچ کراں گا، اور تیسرا حصہ صرف اللہ پاک دے رستے اندر ہی میں قربان کر دیاں گا. سانو چالیواں حصہ زکات دینی مصیبت لگتی ہے، چالیسواں حصہ زکات دینی مشکل محسوس ہوتی ہے. اور سنو لوگو، کہندا ایک حصہ بچیاں تے، ایک حصہ باغ تے، تے تیسرا حصہ، تیسرا حصہ اللہ پاک دے رستے اندر خرچ کر دینا. جدوں دا اے میں وتیرا شروع کیتا ہے، جدوں دا عمل شروع کیتا ہے، اللہ پاک نے کدے میرے باغ نو پانی دی تھوڑ نہیں آن دیتی. میرا کم میں دعا کرنا، میرا کم میں ہاتھ اٹھانا، اللہ ذل جلال آپ ہی پانی بھیج دیندا ہے. یار تو تے جگہ ویکھ آئے جتے پانی وسیا ہے، جتے میاں آئے. مینوں تے وی نہیں پتا بارش کتے ہوندی ہے، مینوں تے نہ پتا ہے. میرا کم ہوندا ہے دعا کرنا، عرش والے دا کم ہوندا ہے پانی بھیج دینا. سبحان مالک کائنات دنیا تے بھی سلے عطا کر دیندا ہے. ان الذین آمنوا وعملوا الصالحات انا لنزی اجر من احسن عملا. حضرات گرامی گرمیاں دے روزے رکھ دے ہونا، انشاءاللہ ایک ویلا آئے گا اللہ دا مل موڑے گا، اللہ پاک دی قدردانی کرے گا. سبحان اللہ سبحان اللہ. آ ویکھو جویں رمضان آ رہا سی نا، رمضان قریب آ رہا سی، مومنہ دیاں خوشیاں بڑھدیاں جا رہی سن. الحمدللہ زندگی چ پھر رمضان آ رہے، الحمدللہ اللہ دا مہمان آ رہے، نیکیاں دا موسم بہار آ رہے. تے منافق نو تکلیف ہو رہی سی، اے کی بن گیا، اے کی بن گیا، پریشان ہو گیا منافق. ایماندار نو خوشیاں چڑیاں سن. کیوں؟ اے نیکیاں دا سیزن جویا، نیکیاں دا موسم بہار جویا. اس وقت میں پیار نال کیا کرنا، دیکھو رونقاں ماہ رمضان دیاں، واہ واہ رونقاں ماہ رمضان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، سونے اللہ دے مہمان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں. اللہ لالا اے تا رحمتاں والا مہینہ جی، توجہ میرے وال، اے تا رحمتاں والا مہینہ جی، نالے بخشش دا اے خزینہ جی، رتاں آ گئیاں رب نو منان دیاں، رتاں آ گئیاں رب نو منان دیاں، واہ واہ برکتاں ماہ رمضان دیاں. دل مومنہ دے پر نور ہوئے، دل مومنہ دے پر نور ہوئے، وچ خوشیاں دے مسرور ہوئے، سن سن کے آئے تا قرآن دیاں. حضرا
برات گرامی عرض کر رہے ہاں اللہ پاک یہ سلے عطا فرمائے گا. ویکو نا پچھلا ٹائم ہوں سخت گرمی ہوں میدا خالی ہوں روزہ بھی رکھا ہے مزدوری بھی کیتی روزہ بھی رکھا پٹھے بھی وڈے روزہ بھی رکھا مال ڈنگر آیا پانی پیایا روزہ بھی رکھا دکانداری کیتی روزہ رکھا ڈیوٹی کیتی اللہ اللہ جدو اندر گرمی پی گئی روزے دار انج لگتا ہے جی میرے منہ چ سمیل آ رہی ہے میرے منہ چ مہک آ رہی ہے سمیل آ رہی ہے اتوں آوازاں آ رہی نے او میرے آ روزے دارا تیرے منہ کی اپنی سمیل پوے تینوں چنگی نہیں لگتی پر میں تیرا رحمان کہنا مینو کستوری نالو بھی چنگی لگتی ہے اللہ فرمان دے مینو تیرے منہ دیا مینو تیرے منہ دی سمیل تے بو کستوری نالو بھی چنگی لگتی ہے کیوں تو جو روزہ میرے واسطے رکھا ہے تو جو بھوکھا میرے واسطے رہا ہے تو پیاسا میری خاطر کٹیاں نے اللہ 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 حضرات وجہ فرمانا ایک جملہ کہنا چاہنا لگا جاندا اے رب دا پرہونا جی پہلے سی کہنے سے لو جی ماشاءاللہ اج دو روزے ہو گئے اج خیر نال تین ہو گئے اج چار ہو گئے اج کنے ہو گئے جنہیں رکھے انہیں دسو ہاں کنے ہو گئے ماشاءاللہ ماشاءاللہ پندرہ ہو گئے لگا جاندا اے رب دا پرونا جی لگا جاندا جے رب دا پرونا جی پھر قسمتاں دے نل آونا جی پتہ نہیں تو یا میں اگلے رمضان تک زندہ رہنا ہے کہ نہیں کتنے ساڈے بزرگ چلے گئے کتنیاں ماواں چلیاں گئیاں کتنے ویر چلے گئے اللہ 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 مسلمان کتنے لوگ جڑے پچھلے رمضان زندہ اج شہر خاموش اندر چلے گئے اللہ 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 لگا جاندا اے رب دا پرونا جی پھر قسمتاں دے نل آونا جی کیا زندگیاں نے انسان دیا واہ واہ رونقاں ماہ رمضان دیا اللہ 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 زندگی دا پتہ کوئی نہیں مسلمان کہڑے سے کہڑے موڑ تے مک جانی زندگی دا پتہ کوئی نہیں کہڑے موڑ تے جواب دے جانے اللہ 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 اے زندگی دی اساواں نو غنیمت سمجھیا کر اے زندگی دی اساواں نو ساتھ سمجھیا کر ایک ایک ساتھ دی قدر کریا کر پتا کوئی نہیں کہڑے ویلے اللہ پاک نے اپنی امانتاں واپس لے لینیاں نے اللہ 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 مت سمجھی میں بیمار ہواں گا ایک موت دا بہانہ بنے گا مت سمجھی میں بڈھا ہواں گا پھر جا کے تے موت آئے گی اللہ دی قسمیں کئی دادے ویکھے منجی تے تڑپ رہے نے موت دا انتظار کر رہے نے اللہ اللہ اے دادا صبح و شام موت دا انتظار کر رہے آئے کڑیل جوان پوترا اللہ کول چلا جاندا اے اے بابا نال روندا اے نال کہندا پترا واریاں میریاں سن ٹر تو چلے آئے او میرے آپ پوتریا واریاں میری ٹر تو چلے آئے اتو آواز آدھی وہ بندے واریاں تو نہیں لائیاں واریاں بلان والے لائیاں نے اللہ پاک نے واریاں لائیاں او چاہے جوانی چ بلائے چاہے تے بڑا پیمر بلائے چاہے تے بیمار کر کے بلائے چاہے بغیر بیماری تو بلا لو چاہے تے سعودی عرب دے شہر ابہا ٹھنڈا علاقہ ہے اتنے ایک بچی دی شادی سی اللہ سب دیا بیٹیاں دے مقدر نصیب اچھے بنائے آمین اللہ جنہوں نے تیاں دیتیاں تیاں دے نصیب سونے بنا آمین شادی دا دن آیا برات آئی کھانا کھلایا گیا نکاح پڑھایا گیا برات تیار ہو گئی واپسی واسطے گاڑی دولے دی سامنے آ گئی گھر دے سامنے بیبیاں آئیاں دولہ نو لین واسطے ادھر بھی بیبیاں ادھر بھی بیبیاں پیچھے بھی بیبیاں درمیان اندر دولن جا رہی ہے کدے ماں اگے بڑھ کے ملدی ہے کدے پہنا بارو بار ملدی ہیں ماں دعاواں دیندی ہے باپ دعاواں دے رہا ہے اللہ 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 سامنے گاڑی کھڑی دولے دی آلے باپ دے گھر وچوں باہر پیر نہیں رکھیا آواز آ رہی ہیں اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اللہ آواز آ رہی ہیں حی علی الصلاح حی علی الفلاح کہن دی رک جاؤ پہلے اذان سن لو کھڑیاں ہو گئی ہیں رک گئی ہیں اذان سنیے اذان مکمل ہوئی بیبیاں کہندی ہیں چلو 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 گاڑی میں بیٹھو اللہ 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 کہن لگی نہیں نہیں اول صلاح بعدم سفر پہلے نماز پڑھاں گی پھر سفر کراں گی پہلے بولو
ساری کہ اگلے گھر تیرا انتظار ہو رہا ہے، تیرا پروٹوکول کا انتظام ہے، تیرا استقبال ہونا ہے، اتنے تیری سس پہ اڑیک دیے فلانیاں پہ اڑیک دیا نے، جا اگلے گھر جا کے نماز پڑھ لی۔ کہن لگی زندگی دا پتہ کوئی نہیں، پہلے نماز پڑھا گی پھر سفر کراں گی۔ اللہ اللہ اللہ، ساری زور لایا ساری ٹل لایا، مگر میں کہن لگی نہ پہلے نماز پڑھا گی۔ انہیں کوئی پرواہ نہ کی، ہزاراں دا میک اپ ہویا ہے، ہزاراں ریال لگے نے میک اپ دی تیاری تے، کوئی پرواہ نہیں، زیور اتارے آئے، سنت دے مطابق وضو بنایا ہے، میک اپ اتر گیا، وضو کیتا ہے، صحیح صحیح وضو کیتا ہے، مصلی بچھا لیا، نماز نیتی ہے، پہلی رکعت پوری ہوئی نال زندگی پوری ہو گئی۔ پہلی رکعت پوری ہوئی تے نال زندگی پوری ہو گئی۔ اللہ اللہ اللہ، حضرات تے عرض کر رہے ہیں، کیا زندگیاں نے انسان دیا، واہ واہ برکتاں ماہ رمضان دیا۔ ہر رات اعلان ہو رہا ہے، فرشتہ اعلان کر رہا ہے، ہر کڑی اعلان ہو رہا ہے، یا باغی الخیر اقبل، اونے کی کرن والے آ، اور نے کی کر لے، موقع ہی فائدہ اٹھا لے، موقع ہی فائدہ اٹھا لے، او نمازاں پڑھن والے آ، نفل پڑھن والے آ، صدقے خیرات کرن والے آ، اللہ دے راندر مال قربان کرن والے آ، یا باغی الخیر اقبل، اور نے کی کر لے، فائدہ ہی اور نے کی کر لے، موقع ہی، اے کڑیاں ہتھی نہیں آنیاں، اے موقع پھر دوبارہ شاید نہ ملن، اور نیکیاں کر لے، اور اللہ نو راضی کر لے۔ اللہ اللہ اللہ، تے نال ہی فرشتہ اعلان کر رہا ہے، یا باغی الشر اکثر، او بدیاں کرن والے آ، ہن تے شرم کر جا، او شراباں پین والے آ، ہن تے شرم کر جا، او گانے سنن والے آ، ہن تے شرم کر جا، او فلماں ویکھن والے آ، ہن تے غیرت کر جا، او گالیاں بکن والے آ، ہن تے شرم کر جا، او ملاوٹاں کرن والے آ، بےمانیاں کرن والے آ، دو نمبریاں کرن والے آ، رمضان آ گیا ہے، اللہ دا مہمان آ گئے، ہن تے شرم کر جا، نماز نہ پڑھن والے ہن تے شرم کر جا، آجا آجا اللہ پاک لو ڈر جا۔ یا باغی الخیر اقبل و یا باغی الشر اقصر، موقع ہی فائدہ اٹھا لے، اے کڑیاں پھر شاید دوبارہ ہتھی نال، قیامت نو ایک ایک نیکی دی لوڑ پینی ہے، اللہ دی قسم بیوی نے نیکی نہیں دینی۔ کتنا ٹائم ہو گیا؟ 7:04 ہو گئے نے۔ اللہ اکبر، واہ جی واہ۔ اللہ پاک میری تواڈی حاضری قبول فرمائے، افطار دا وقت قریب آ گیا، اللہ پاک رکھے روزے قبول فرمائے، پڑھیے نمازاں قبول فرمائے۔ مختصر دعا کر لو، الحمدللہ۔